در ادامه تمرینات بداه نوازی تو این ویدیو با هم دیگه شور رو میزنیم، شور می. توی ویدیو قبلی هم عرض کردم که این ویدیوها برای اون دست از عزیزانی هست که فیلم های ردیف استاد سوار رو زدن کامل تموم شده و اینجا با هم دیگه کار میکنیم برای اینکه بچه ها بداه نوازی های خیلی ساده رو یاد بگیرن. کوکمون هست می، لا، ره و سیم چهارم می، می بم. می، لا، ره، می که سیاه علامت فای سوری داره. میزنیم رمی فا می رمی فای سوری رمی فا سول وسط وای میسه رمی و اینکه دوبل بزنیم صدای سیم چهارم بیاد. فا می رمی می فا می ره رمی فا سول فا سول فا می رمی رمی زدیم سول فا می سول فا می فا فا می رمی ره فا می رمی میشه فا سول فا می ره می فا می رمی میشد می فا سول لا سی دو ره سی دو لا سی سول لا فا سول می فا ره سول فا سول لا سول فا می فا سول فا می سول فا می ره می فا می ره فا می از می فا می ره می فا سول لا سی دو ره می فا سول لا سی لا فا سول لا سول می فا سول فا شد فا می فا سول فا می فا سول فا می فا سول فا می سول فا لا سول لا سول فا سول فا می فا می ره می شد فا می ره دو سی لا سول فا می ره می دو سی ره دو سی دو ره سی دو لا سی سول سی لا دو سی سی لا سی دو لا سی سول لا فا لا سول لا سی لا ویبره که تو ویدیو ویبره توضیح دادم. لا سول لا سی لا سول فا می ره می سول فا می فا میشه فا می ره رو فا آکسان میدیم با انگشت دوم و سوم. دوم سوم فا می ره سول فا می فا فا می ره می فا سول لا شد لا سول فا می ره می فا سول لا سی لا لا سول صدا رو میاریم پایین. سول فا می فا ارسال کوتاه سول فا می سول فا لا سول فا می ره می فا می ره دو سی لا
دو اینجا دیز میشه، ره دو میره، سی ره سی ره، دو ره دو سی سی لا سی لا سی، سی کرون سو لا سی لا سی ره سو، ره ره سول فا می سول فا می سول فا می سول فا می سول، ره ره فا می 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 فا می ره می فا می ره می فا می ره فا می ره فا می ره می. میشه تمرین بداه نوازی خیلی ساده در شور.